ٿانء ڍڪي ڇڏيو. ٿانء گهاڙو نه، دلو گهاڙو نه، مٽو گهاڙو نه، چونري اسان جا مٿا ئي اگهاڙا. ٻئي هنڌ اگهاڙا، مسجد ۾ ايندا ته مٿو اگهاڙو. عاجز، ٽوپيون ڪونهن ڇا؟ ٽوپيون وري ڏٺيون ٿي جيڪي مسجد ۾ ملن رکيون. هي مر چڙهي ويا، نڪ تي رک ته وار ئي سڙي ويا. اها ٽوپي پائي تون شاهپور بازار ۾ ويندين؟ اها ٽوپي پائي تون عمرانن جي فيصلي ۾ ايندين؟ اها ٽوپي پائي تون شاديء ۾ ويندين؟ اها ٽوپي پائي تون عمرانن جي سردار سان ملڻ ويندين؟ جيڪا ڪني ٽوپي تون رب جي اڳيون پائي بيٺو آن. نبي سائين جن هڪ دفعو مٿي اگهاڙي ته نماز پڙهي آ پر اهڙي ڪني ٽوپي پائي محمد نماز ڪانه پڙهي. مسجد ۾ اچو مٿو ڍڪي اچو. پنهنجي ٻارن کي رات جو اونداهيء ۾ اڪيلو نه ڇڏيو. اڪيلا ٻار ننڍڙا اوندهه ۾ نه سمهاريو. جن مشڪري ڪندا آهن ٻارن سان. پوء ٻار روئندا آهن ماٺي نه ڪندا. هي وري مغرب تي ٻار ڪيون مسجد سائين روئي ٿو ڏاڍو. ماين کي سمجهايو ته ٻارن کي ڪمري ۾ اوندهه ۾ اڪيلو نه سمهارين. پاڻ نڪري ٿيون وڃن ته بلب ٻري پيو. رنڌڻي ۾ وڃڻ ٻار گڏ هجي. اوندهه ۾ ٻار کي اڪيلو نه ڇڏيو، جن مشڪري ٿا ڪن ٻار روئي ٿو. بنيادي ڳالهيون ته ڄٽ سمجهو ئي نٿا. پي ويو. پيسا هجن ته مان کي ڏيو باقي چٺي ٻين کي. مولو وڏو سياڻو مولو آ. ۽ سڱ مٿي سکر ۾. هي ڀلو ڇوڪرو آهي. کليو به سو ڪرائي آيو آهي. سڀ ملا راضي. ويهن کان چڙهي ئي نه ٿي. سڀ چون سو ها.